تفضل كمل. What's going on? C'est bon، كملت قرايتي، soutenue، c'est un plaisir. كي كنت صغير راني ما كانت تقول لي وليدي ان شاء الله يخرج طبيب ولا ingénieur، ولا ما قالتليش وليدي ان شاء الله تقرا بزاف وتسهر بزاف باش تخرج chômeur. Jamais قالت لي هكذا. En plus القراية قرينا بزاف، قرينا بزاف حوايج qui servent à rien، ما درنا بها والو. Par exemple زعما باش تدراكي وحده تروح لعندها تقول مادموزيل على بالك باللي الفعل الاجوف هو فعل معتل الوسط، ما على بالكش؟ ولا يسقسيك واحد في الطريق، خويا نسقسيك معليش، اش كاين؟ تجيب سين زائد تجيب عين يساوي صفر؟ ما على باليش اخويا، والله ما على بالي. ولا زعما تروح تخطب طفله تقول، يقول لك باباها وليدي باش تدي بنتي لازم تحل المعادلة من درجه ثانية، الف سين اس 2 زائد باء عين اس 2 ناقص 5 على 12 كم يساوي؟ Jamais، ça sert à rien. انا كي دخلت l'école premier jour قال لي الشيخ وليدي عبر عبرت، قلت له الشيخ ماما في الدار بابا في الباري، وعندما يدخل دائما بقاري أختي تتفرج الفيلم المكسيكي وأخي يلعب في الغبار، خالتي في فرنسا تسكن وعندما تأتي لنا بال pâtisserie. قريت bien ال primaire، ضربني هذاك الشيخ واحد الضرب. قريت نهار جبت sixième جبتو premier، بابا فرح باسني pour la première fois en plus. ومن بعد 7 ايام وهو يضرب فيا باش ي rembourser هذيك البوسه. ومن بعد وصلت قريت بزاف، souffrit بزاف pour rien. انا la matière اللي كنت نحبها بزاف la littérature، كنت نحب اللغة العربية. على بالكم les profs d'arabe يدخل هكذا ويقول لك نعم من يعرف الكاتب؟ نعم انت، لا لا انت، نعم سوف اعرفه بنفسي، انه المخلوش بن ابي لحلوح، ولد في عام 851 للهجرة، كان فلاحا ثم معلما ثم وزيرا ثم مات محروقا، ترعرع وتبحبح وعاش très bien. يقول في شعره ليتني كنت الليل لكي أسنحح فيك الصبح وأنت محايدة للخلزلز. ومن بعد يدير لك شرح الألفاظ، ماذا يقصد الشاعر بالخلزلز؟ بن داود ماذا يقصد الشاعر بالخلزلز؟ لا تعرف؟ الخلزلز يعني التبحنس. يعطي لك un terme من بعد un terme plus compliqué ما تفهم والو. انا نستعرف ب les poètes هذو كيما قيس وليلى كاع. Imaginez قيس يحب ليلى في الصحراء 50 degrés، الخيمة هكذا، en plus يقرا لها الشعر يا بابا ليلى انك تحت الخيمة تفلحين وانا برا افلحش من السخانه. العربية انا كنت toujours نجيب de bonnes notes surtout في اللغة. نقول toujours افكار الكاتب واضحة متسلسله تسلسلا منطقيا. Jamais تقول هذا الكاتب يخروط وافكاره مخروطه، jamais. الحاجة اللي هبلتني انا في اللغة العربية كي يقول لك الشيخ. ما هي عاطفة الشاعر؟ وانا على بالي على عاطفة الشاعر. دصرتو déjà نتوما البوحتوري باش تعرفوا العاطفة تاعو. تعرفوا واحد زعما اتصل بوحتوري يقول له: ça va بوحتوري؟ لاباس خو؟ شربوا قهوة يا خو. toujours عاطفة الشاعر صادقة، jamais تقول هذا الشاعر وليد الحرام hypocrite يخرط بارك لأنه كان يبيع شعره في السوق للمغنين، jamais. كاين بزاف les matières نحبهم. انا نشفى واحد prof قراني في CEM، شيخ نافع الله يذكره بالخير، قراني les maths بالقبايليه، يقولنا ناخذوا النظرية ثم نكتبوها ثم نسجلوها على السبوره ثم نطبقوها. شفيت واحد prof هو كنت نحب français mais كره لي français. Bonjour. Je suis très fatigué, je peux pas travailler aujourd'hui. On continue le texte qu'on a commencé le mois passé. Il a dit: Je t'adore à l'égal de la voûte nocturne. Chut. Ô vase de tristesse, ô grande. بلا Et t'aime d'autant plus belle que tu me fuis et que tu me parais. C'est bon عييت. ديروا واش تحبوا، نروح نريح. وكان عندنا prof تاع physique واعر بزاف. الله الله، الموالف بالحسين صوت bateau و prenez un double feuille tout de suite، زياني un double feuille. عليك. سقطت حجرة على الساعة 4:04. إذا علمت أن س يساوي 0، كم تساوي السرعة؟ يا بابا يا بابا، حجرة طاحت في البيت دخلي عليا تحكي ما تحبه. وكاين des profs jamais ننساهم في حياتي. prof تاع histoire géo نموت عليه، لكان يشوفنا اليوم نسلم عليه. والسرى في الحرب العالمية الثانية، والسرى انت تخزر فيا راني ندير في المسرح. ايا اخرج زياني، وراه الكراس، ما جبت كراس وتضحك. ايا اخرج. في الحرب العالمية الثانية اجتاحت ألمانيا غرب بولندا. أين تقع بولندا؟ أه؟ كذاب يا أخي. وقال les profs هذو نقول لهم يعطيكم الصحة parce que قريتوني بزاف، c'est pour ça خرجت حمار. ايه اسمع، في حد عندنا مشكل مع les profs اللي راح يشوفونا. لا. بالنيابة عليه. Déjà donc نسلم على كاع les profs. اه d'accord، alors ها. Oui. مزيان ما قلتش ال prof تاعك انايا. لا لا. آه، با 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 با. بصح ما خرجتش حمار. شوية quand même. لا لا، ما والله ما خرجت حمار، au contraire ça va. عرفت كيفاش تستنتج المعلومات اللي عطاوهم لك. Oui, un bon numéro, un bon numéro sur باش تحب نقول لك 8 sur 10. Très bien. هيت. Toujours fidèle, Kamel. Moi, je te donnerais un 9 sur 10. Merci. Merci madame. Waouh, bravo. Bravo Kamel, oui, c'est bien, طلعت un petit peu le niveau, بارك الله فيك. و c'est vrai on a شغل عشنا معاك، شغل on s'est identifié à toi. نعطيك 9 sur 10، بارك الله فيك. Waouh، يعطيك الصحة كمال. صحة. سلم لي على les profs تاعك، ها بروح المسلم. Merci. Bravo.